ھۆرمەتلىك ۋەتەنداشلار، لېكسىيەمىزنى داۋاملاشتۇرىمىز. چۆچۈيدىغان بىر ئىش، ماۋزۇ مۇنداق، چۆچۈيدىغان بىر ئىش. پىرېزىدېنت ترامپ جۇڭگو پۇل مۇئامىلە ساھەسى يۇقىرى دەرىجىلىك ئەمەلدارلىرىنىڭ ئامېرىكىدىكى ھېسابات نومۇرىنى توڭلىتىدىغان بولدى. ماۋزۇلۇق خەۋەر 5-ئاينىڭ 30-كۈنى ئامېرىكا ئاۋازىنىڭ خىتاي تىل پروگراممىسىدا ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. مۇشۇ ماۋزۇنى يەنە بىر ئوقۇپ بېرەي، ھۆرمەتلىك ۋەتەندىشىم. چۆچۈيدىغان بىر ئىش. پىرېزىدېنت ترامپ جۇڭگو پۇل مۇئامىلە ساھەسى يۇقىرى دەرىجىلىك ئەمەلدارلارنىڭ ئامېرىكىدىكى ھېسابات نومۇرىنى توڭلىتىدىغان بولدى. ماۋزۇلۇق خەۋەر 5-ئاينىڭ 30-كۈنى ئامېرىكا ئاۋازىنىڭ خىتاي تىل پروگراممىسى ئېلان قىلدى. خەۋەر مۇنداق باشلاندى. پىرېزىدېنت ترامپنىڭ بىۋاسىتە رەھبەرلىكىدە ئاقساراي دۆلەت بىخەتەرلىكى مەسلىھەتچىسى جون بالتون يېتەكچىلىكىدە، مەركىزىي ئاخبارات ئىدارىسى باشلامچىلىقىدا، ئامېرىكا قوشما شتاتلىرى مالىيە مىنىستىرلىكى ۋە دۆلەت مەھكىمىسى ماسلىشىپ، جۇڭگو بانك ساھەسى يۇقىرى دەرىجىلىك ئەمەلدارلار ۋە باشقۇرغۇچىلارنى جازالاش پىلانى تۈزۈلۈۋاتىدۇ. ئامېرىكا ئاۋازى 5-ئاينىڭ 30-كۈنى خەۋەر قىلىپ مۇنداق كۆرسەتتى. كۆردىڭىزمۇ؟ ئاقساراينىڭ باياناتى 5-ئاينىڭ 29-كۈنى ئېلان قىلىندى. ئەمدىلىكتىكى ئامېرىكا ئاۋازىنىڭ ئاڭلاتقان بۇ خەۋىرى بانكىرلارنى جازالاش 5-ئاينىڭ 30-كۈنى. دىققەتلەر ۋەتەنداش. مۇنداق كۆرسەت. ئامېرىكا ئەمەلدارلىرى ۋال كوچىسى گېزىتىگە ئېيتىپ بېرىشىچە، ئامېرىكا مالىيە مىنىستىرلىكى ئەسلىدە چاۋشيەننى ئېمبارگو قىلىشنى كۈچەيتىشنى جاكارلاشقا تەييارلىنىۋاتقان بىر پەيت. لېكىن ئامېرىكا چاۋشيەن داۋاملىق سۆھبەت ئېلىپ بېرىۋاتقاندا، بۇ ھەرىكەتنى چەكسىز ۋاقىتقىچە توختىتىشنى قارار قىلدى. ئامېرىكا مالىيە مىنىستىرلىكى جۇڭگو بانكىرلىرىنى جازالاشقا تەييارلانغان لايىھە، جۈملىدىن 30 دانە ئادەملەر، 30 دانە ئەمەلىي گەۋدىگە ئېمبارگو يۈرگۈزۈش. بۇنىڭ ئىچىدە رۇسىيە ۋە جۇڭگونىڭ ئىقتىساد گەۋدىلىرى بار. ئامېرىكا ۋاشىنگتون مۇخبىرلار ژۇرنىلى 5-ئاينىڭ 22-كۈنى خەۋەر قىلىپ مۇنداق كۆرسەتتى. ئاقساراي دۆلەت بىخەتەرلىكى مەسلىھەتچىسى جون بالتوننىڭ قوماندانلىقىدا ئامېرىكا مالىيە مىنىستىرلىكى، ئامېرىكا مەركىزىي ئاخبارات ئىدارىسى، ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەھكىمىسى ئۆزئارا ماسلىشىپ، جۇڭگوغا قارىتىلغان جۇڭگو بانك ساھەسىدىكى يۇقىرى دەرىجىلىك ئەمەلدارلار ۋە باشقۇرغۇچىلارنى جازالاش پىلانى تۈزۈۋاتىدۇ. بۇ بانكىرلار چاۋشيەنگە داۋاملىق مۇلازىمەت قىلىپ كەلگەن. مۇشۇ يىلنىڭ بېشىدا ماقۇللانغان بىخەتەرلىك كومىتېتىنىڭ چاۋشيەننى جازالاش قارارىغا خىلاپلىق قىلغان. خەۋەردە مۇنداق كۆرسىتىلدى. يېقىندا تاماملانغان ۋە پىرېزىدېنت ترامپقا تاپشۇرۇلغان پىلاندا چاۋشيەن يېرىم ئارىلىنى يادروسىزلاشتۇرۇش دىپلوماتىيىسى نەتىجىگە ئېرىشەلمىگەن ئەھۋال ئاستىدا مۇمكىنلىكتە ياكى ئېرىشەلمىگەن ئەھۋال ئاستىدا چاۋشيەننى جازالايدىغان كەڭ كۆلەملىك پىلاننىڭ بىر قىسمى ئىدى. يۇقىرىقى پىلان. جۇڭگو بانكىرلىرىنى جازالاش كەڭ كۆلەملىك پىلاننىڭ بىر قىسمى ئىدى، دېدى. جۇڭگو بانكىرلىرى ئەمەلدارلىرى ھەر خىل ئاقىۋەتلەرگە دۇچار بولىدۇ ئەمدى. كاپىتال بايلىقنى قوغلىشىش، توڭلىتىش. كەچۈرۈڭلار. كاپىتال بايلىقنى توڭلىتىش، ساياھەت قىلىشنى بىكار قىلىش بۇيرۇقى دېگەندەك، ۋاشىنگتون مۇخبىرلىرى ئېرىشكەن بۇ پىلاننىڭ دەسلەپكى پىكىر لايىھەسىدە بىر نەچچە نەپەر يۇقىرى دەرىجىلىك ئەمەلدارلارنى ئۆز ئىچىگە ئالاتتى. جۇڭگو قۇرۇلۇش بانكىسى ئاسىيا ھەسسىدارلىق شىركىتى ئىجرائىيە ھەيئەت مۇدىرى خاۋ فاڭ. كەچۈرۈڭلار. مۇدىرى پياۋ فاڭگو. قۇرۇلۇش بانكىسى ئاسىيا ھەسسىدارلىق شىركىتىنىڭ مۇئاۋىن مۇدىرىيەت باشلىقى جاڭ جيەنجۈن. جۇڭگو قۇرۇلۇش بانكىسى ئاسىيا ھەسسىدارلىق شىركىتى باش مالىيە ئەمەلدارى ما جىجى. جۇڭگو يېزا ئىگىلىك بانكىسى مۇئاۋىن مۇدىرىيەت باشلىقى جاۋ خېن. جۇڭگو يېزا ئىگىلىك بانكىسى ھەسسىدارلىق شىركىتىنىڭ مۇئاۋىن مۇدىرىيەت باشلىقى جۇ مۇبىڭ، جۇڭگو يېزا ئىگىلىك بانكىسى ھەسسىدارلىق شىركىتىنىڭ مۇدىرىيەت باشلىقى ۋېن تېجۈن، جۇڭگو ھاۋالە بانكىسى، ھاۋالە مەبلەغ بانكىسى خەلقئارا چەكلىك شىركىتىنىڭ مۇدىرىيەت باشلىقى لۇ جياجۈن، جۇڭگو پوچتا ئامانەت بانكىسىنىڭ چەكلىك شىركىتىنىڭ مۇدىرىيەت باشلىقى جاڭ شۆبىن، جۇڭگو پوچتا ئامانەت بانكىسى ھەسسىدارلىق شىركىتى مۇدىرىيەت ئەزاسى ياۋ خۇڭ، سودىگەر چاقىرىش بانكىسىنىڭ باشلىقى تيەن خۇي، سودىگەر چاقىرىش بانكىسى مالىيە ئەمەلدارى لى خاۋ، جۇڭگو سودا سانائەت بانكىسى ھەسسىدارلىق شىركىتىنىڭ بانكا باشلىقى جاڭ جيەنپيەن. خەۋەردە مۇنداق كۆرسىتىلدى: ئەگەر ئامېرىكا يېقىندا ئۆتكۈزۈلىدىغان چاۋشيەن ئامېرىكا يۇقىرى دەرىجىلىك سۆھبىتىدە يادروسىزلاشتۇرۇشقا كاپالەتلىك قىلالمىسا، جۇڭگو بانكا ئەمەلدارلىرىنى جازالاش پىلانى چاۋشيەن ئىقتىسادىي جەھەتتە بويسۇندۇرۇش پىلانى دەپ قارىلاتتى. جۇڭگو بانكىرلىرىنى جازالاش پىلانى ئىقتىسادىي جەھەتتە چاۋشيەننى بويسۇندۇرۇش دەپ قارىلاتتى. جازالاش چارىلىرى، جۈملىدىن چەكلىمىگە ئۇچرىمايدىغان چارىلىرى، تىزىملىكتىكى كىشىلەرنىڭ ئامېرىكا ۋە ئامېرىكىغا ئىتتىپاقداش دۆلەتلەردىكى مال-مۈلكىنى توڭلىتىش، بانكا ھېساباتىنى توڭلىتىش، ئۇلارنىڭ ئامېرىكىدىكى تۇغقانلىرىنىڭ كاپىتالىنى چوڭقۇرلاپ تەكشۈرۈش. ئىككىنچى، تىزىملىكتىكى كىشىلەرنىڭ ئامېرىكا ۋە ئىتتىپاقداش دۆلەتلەرگە بېرىپ پائالىيەت قىلىشىنى چەكلەش. ئۈچىنچى، ئامېرىكا تىزىملىكتىكى كىشىلەرنىڭ ئامېرىكا ۋە ئامېرىكىغا ئىتتىپاقداش دۆلەتلەردىكى مال-مۈلكىنى مۇسادىرە قىلىش. بۇ قالتىس خەۋەرمىكەن، ۋەتەندىشىم؟ ھازىر 30دەك بانكىر، جۇڭگو بانكىر يۇقىرىدا ساناپ چىقتۇق. مۇشۇ بانكىرلارنىڭ پۇلىنى، ھېسابات نومۇرىنى ئامېرىكىدا توڭلىتىش پىلانى تۈزۈلۈۋاتىدۇ. بۇنىڭ باشلىقى، ئىجرا قىلغۇچىسى ھەم ئامېرىكا قوشما شتاتلىرى ئاقساراي دۆلەت بىخەتەرلىكى مەسلىھەتچىسى جون بولتون بىۋاسىتە پىرېزىدېنت رەھبەرلىكىدە. ئويۇن قەيەرگە يېتىپ كەلدى، ھۆرمەتلىك ۋەتەندىشىم؟ ئەمدى ئاخىرىدا تەھلىل قىلىمىز، خۇدايىم بۇيرۇسا.